پیا منگداں کیڑھی میݙا مدنی سئیاں، لنگھ آویں جݙاں میں تے وقت اخیر ہووے۔ سب خویش قبیلہ چھوڑ ونڄے، روندا ماء پیو بھیݨ تے ویر ہووے۔ ہر سڄݨ دا کرلاٹ ہووے، ہک اکھ تے سو سو نیر ہووے۔ ول میں دانش مجرم اکھ بھالاں، پہلے چن تیݙی تصویر ہووے۔ پہلے چن تیݙی تصویر ہووے۔ عین ہے تے غین کائنی، ݙکھ ڈھیر ہن تے چین کائنی۔ وے اوں بندے کوں وی پتھر سمجھیں، جیندے دل وچ حسین کائنی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ 10 سال ہک حضور دا صحابی ہے جیڑھا میݙے نبی دے نال رہ ڳئے۔ میں خطبہ مختصر کیتے، میں تہاݙی توجہ دا بھکاری بݨیا ٻیٹھاں۔ توجہ کرو تے میں تہاݙی جھولی وچ موتی رکھاں۔ 10 سال ہک صحابی، اونویں تاں سارے صحابی جنتی ہن، ہر پھل دی اپݨی خوشبو ہے، مگر اے او صحابی ہے جیندی ماں دا ناں ام سلیم ہے۔ اللہ اکبر۔ گھر والا کوئی لڑ کے چلا ڳیا، جیویں اساں سرائیکی رسدے ہیں، گھر والی کنے او وی رس کے چلا ڳیا۔ مئی سوچا حضور مدینے وچ آ ڳن، کئیں مال ݙتے، کئیں کیا ݙتے، کئیں کیا ݙتے، میݙے کنے ٻیا تاں کجھ نہیں، میں ہیں پتر کوں حضور دی خدمت ݙے آواں۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ ام سلیم بی بی ہیں ٻال کوں نال چا لایا، ایندی عمر تقریباً 10 یا 12 سال ہے۔ حضور کنے گھن آئی، آہدی ہے، سوہݨا، جتنا جوڳی میں ہاں، نہ میݙے کنے سونا ہے، نہ میݙے کنے چاندی ہے۔ گھر والا اوہو ہے جیڑھا رس ڳئے، پتہ نہیں آندے یا نہیں آندا۔ ایہو ہک پتر ہا، ایہو تیݙے کنے گھن آئی ہاں، ایکوں اپݨا پتر بݨا کے رکھ۔ شاباش، شالا ہتھ سلامت رہون سائیں۔ پوری زبان ہی ہلاؤ ٻیٹھے، جیڑھے ہتھ نہیں وچا سڳدے، کئی شے تاں ہلاؤ نا۔ یا کجھ نہیں تاں چلو 80 سال دے ٻڈھڑے وانگوں سر ہلاؤ ٻیٹھے۔ کیونکہ حضور دے ذکر وچ لسا تاں نہیں بݨ کے ٻاہوݨا نا، ایݙو گݙی دا شور ہووے، ایݙو سبحان اللہ دی آواز ہووے، تاکہ پتہ لڳے کہ حضور دے نوکر کٹھے۔ خادم بھرا، میݙے لجپال نبی کنے اے صحابی آ ڳیا۔ ایندا ناں ہا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ۔ یار پکھا میکوں نہ ݙیو اوئے، میں ہتھ ٻدھی ٻیٹھاں، میݙا بخت آ، میکوں لوڑ۔ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کنے اے صحابی 10 سال رہ ڳئے۔ کتنا سائیں؟ ٻال ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدن، تساں تھوڑا جیہاں ہک اشارے کھن گھٹ ہیوے، کوئی وزن برابر کرو۔ 10 سال ݙینہہ رات میݙے نبی کنے رہ ڳئے۔ 10 سال دے بعد جیلے ڳبھرو جوان تھئے، میݙے نبی دے دل مبارک اچ خیال آیا، ہݨ اے ڳبھرو تھی ڳئے تے میں تربیت وی ایندی کر چھوڑی ہے، کیوں نہ ایندی اماں کوں آکھاں، آ اپݨی امانت میݙے کنے گھن ونڄ۔ میݙے نبی نے اوں مئی کوں سݙیا، جیلے سݙیا، آپ نے فرمایا، ہݨ پتر اپݨے کوں گھن ونڄ۔ اوں آکھے، سوہݨا، ایکوں کوئی دعا تاں ݙیو چا۔ چار پنج علماء خطباء ٻیٹھے ہوئے، مستقبل وچ منبر تے ٻولݨے ہوئے، میݙے نال الیسو تاں زمانہ تہاݙے نال الیسی۔ موبائلیں نال کھیݙسو تاں اے مردے تاں نہیں پئے، اے تاں تہاݙے کنے رہ ویسن، میں تہاݙے ہتھوں نکل ویساں۔ میں آہدا کیا پیاں، اللہ تہاݙی حیاتی کرے، ایں ٻال دی محبت ہئی، میں آ ڳیاں، ورنہ بھٹہ برادری کنے نہ مولویں دی تھوڑ ہے، نہ نعت خوانیں دی تھوڑ ہے۔ اے مولوی نہ ہی ہوون تاں اے آپ مولوی ہوون۔ ٹھیک ہے نا جی؟ میں تہاݙی برادری کوں بڑا ڄاݨداں۔ جی مہربانی، اللہ قبول فرماوے۔ میݙے لجپال نبی فرمایا، مئی، 10 سال جو تیݙے پتر میݙی خدمت کیتی ہے، کجھ منگ۔ ول ماء دا دل ہا، ماء تاں ماء ہوندی ہے۔ اڄ اشرف تے ارشد کنے پچھو ماء دی قیمت کیا ہے، اڄ پیو دی قیمت کیا ہے۔ انہاں کنے پچھ گھنو، ساݙی ڳالھ تے یقین نہ آوے، گھر ویندے ہوسن، گھر ویران نظردا ہوسی، او پچھݨ والی نہ ہوسی، اوے تاں آوݨا تاں ہا 10 منٹ پہلے، تے ہݨ دیر نال کیوں آئی؟ ہݨ جݙݨ پیو ماء ٹر ونڄن، ہݨ ونڄو نہ ونڄو تہاݙی مرضی، بس اوندے سبزی شبزی تے گوشت شوشت ݙے ݙتا کرو، باقی لوڑ کائے نی۔ آیا۔ جی تہاݙی کیا بات ہے، میݙے لجپال با کمال نبی، بے مثال نبی، نقیب ملت۔ کوشش کریں محفل سوہݨی تھی ونڄے۔ میݙا نبی فرمائے، مئی پتر واسطے کجھ منگ۔ اوں آکھے سوہݨا ٻیا کجھ نہیں منگدی، دعا چا کر، میݙے ایں پتر دی عمر اللہ دراز چا کرے۔ کیا بات ہے بھائی، لبیک آلے آقا مٹھی مارے، صرف پڳڑی تے زور نہ ݙے نا، اللہ رنگ لاوی۔ میݙا لجپال نبی فرمیندے، کیا آکھے؟ اوں آکھے سوہݨا ایہا دعا چا کر، اللہ میݙے ہیں ٻچڑے دی عمر دراز چا کرے۔ میݙے نبی فرمایا، ٻیا کجھ؟ اوں آکھے ٻئی دعا اے کریندی آں، ایکوں اللہ، اے تساں سمجھے کائے نہیں وے، اللہ ایکوں پیسے وی تریہہ ݙیوے۔ بھئی کیا بات ہے، سبحان اللہ۔ عمر دراز ہووے، اے ہی وے ماء دا دل۔ عمر دراز ہووے، میݙے انس بن مالک کوں اللہ پیسے ہی ٻہوں سارے ݙیوے۔ حضور مسکرا کے آہدن، بی بی کوئی ٻیا کجھ منگ۔ آہدی ہے، سوہݨا ٻئی اے دعا کریندی آں، اللہ ایکوں اولاد وی ڈھیر ݙیوے۔ میں ملتان اچ ٻیٹھا ٻولینداں، اتھوں والے ٻیٹھے ہوسو، اتھوں والے ٻیٹھے ہوسو، تعریف میں اوندی ٻیٹھا کرینداں جیندا کلمہ پڑھے وے۔ میں کہیں اپݨے مولوی پیر دی تعریف کراں، بالکل نہ سݨو۔ اگر سراج منیر دی کراں تاں ضرور سݨو، کیوں قبر اچ پیر نہیں آوݨا، بدر منیر آوݨے۔ ملا نہیں آوݨا، زہرا دے بابے آوݨے۔ ہتھ چا کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ کیا بات ہے سائیں میرا۔ میݙے نبی فرمایا، ایندی عمر دراز تھیسی، پیسہ زیادہ تھیسی، ݙو ترے پوتریاں آلا تھیسی۔ ول سوال اے ہے کہ جعفر قریشی ݙسا ول عمر کتنا ہئی؟ انس بن مالک دی عمر 100 سال تھئی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہائے، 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 100 سال وچ آپ کہیں مہلک مرض وچ شکار نہیں تھئے، جیویں اساں 50 سال بعد کوئی بلڈ پریشر the مریض بݨ ویندے، کوئی شوگر دا، کوئی ہیپاٹائٹس دا، کوئی یورک ایسڈ دا۔ او فرمیندن، میں 100 سال دی عمر وچ وی کمر سدھی کر کے ٹردا ہاویں۔ لوگ پچھدے ہن، وے کیڑھا کشتہ کھانئی؟ او آہدا کشتہ نہیں، میݙے نبی میݙے واسطے دعا دے ہتھ چاتے ہن۔ ݙوجھی دعا میݙے لجپال نبی اے کیتی ہے، اللہ ایکوں اولاد تریہہ ݙے۔ دنیا ݙٹھے مدینے وچ حضرت انس بن مالک دے 90 پوتریاں ہن تے پوترے وی نال ہن۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ، بھائی کیا بات ہے تہاݙی، تہاݙی کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ ول عمران تریجھی دعا میݙے نبی اے کیتی، اوں آکھیا، میݙے پتر کوں اللہ کوئی پیسے شیسے، مال شال دی تنگی نہ ݙے۔ نبی جو دعا کیتی، جیڑھا نہ ٻولیا میکوں ݙکھ لڳسی بھئی اے کیا کرݨ آیا ٻیٹھا ہا، بھٹے کوں چیک کرݨ آیا ہا یا جعفر قریشی کوں چیک کرݨ آیا ہا۔ میݙے نبی دعا کیتی۔ حضرت انس فرمیندن، لوکیں دیاں زمیناں ہک دفعہ سال وچ پھلدیاں ہن، میݙیاں ݙو ݙو دفعہ پھلدیاں ہن۔ ہائے، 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 شاباش۔ تکبیر۔ شاباش۔ نعرہ رسالت۔ شاباش۔ نعرہ خلافت۔ نعرہ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙی، کیا بات ہے، آکھو سبحان اللہ۔ زہرا دا بابا ساݙا نبی ہے، زہرا دا بابا ساݙا نبی ہے۔ ہتھ چا کے، زہرا دا بابا ساݙا نبی ہے، کعبے دا کعبہ ساݙا نبی ہے، ساݙا نبی ہے، زہرا دا بابا ساݙا نبی ہے، زہرا دا بابا ساݙا نبی ہے، کعبے دا کعبہ ساݙا نبی ہے، ساݙا نبی ہے۔ واللیل زلفاں چہرہ نورانی، واللیل زلفاں۔ زلفاں، چہرہ نورانی۔ کیا بات ہے۔ سوہݨے چہرے آلیا، کتنا چہرہ نورانی ہے۔ تیݙی میݙی تعریف تیݙی میݙی ماں کریندی ہے، محمد دے حسن دی تعریف خود خدا کریندے وے۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. واللیل زلفاں، چہرہ نورانی، واللیل زلفاں، چہرہ نورانی۔ خلقت تھئی اے اوندی دیوانی، زہرا دا بابا ساݙا نبی۔ اللہ سئیاں، جیڑھے پاݨی تے زور ݙتی ٻیٹھن، انہاں تے وی راضی تھی ونڄ، تے جیڑھے ہتھ چاتی ٻیٹھن، انہاں تے ہݨ ہی راضی تھی ونڄ۔ زہرا دا بابا۔ کرنی عبادت تے ول پاݨی پیوݨا، ککڑیں وی نہیں رڄدیاں تے رڄدے اساں ہی نہیں سے۔ زہرا دا بابا ساݙا نبی۔ جڳ آلیا ٻہہ ونڄ، میکوں تقریر کرݨ ݙے۔ اللہ رنگ لاوی، خود آپ پی۔ زہرا دا بابا ساݙا نبی۔ قسمت نال کٹھے تھئے ہیں، ایݙا توں میرج کلب وچ آیا کھڑیں نا، سلامی ݙیوݨی ہے نا۔ زہرا دا بابا ساݙا نبی ہے، زہرا دا بابا ساݙا نبی ہے۔ جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، جیندا ہک اشارہ چن چیر ݙیوے۔ بھٹہ صاحب اگر بندے نہ سمجھے، میں کینا پڑھسائیں۔ جیندا ہک اشارہ، دعوت اسلامی والا یارا، پیر بھائی ول توں میں وی ٻولیندا ہیں۔ جیندا ہک اشارہ، اے حنیف قریشی نہیں بھئی، اے جعفر قریشی ہے۔ جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، اللہ پاک جس نوں علی ویر ݙیوے۔ جی، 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 ہتھ بلند کر کے، حیدر، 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 حیدر۔ نعرۂ حیدری۔ ایہو سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ۔ 10 سال بعد جیڑھے ویلے حضور اوکوں انہاں دی اماں دے حوالے کیتے، اوں آکھے، سوہݨا، میں تیݙے تے راضی ہاں، منت لا، میکوں کوئی نصیحتاں کر تاکہ میݙی دنیا ہی بݨے، آخرت ہی بݨے، تے جیویں اتھاں تیݙے نال ہاں، حشر وچ وی تیݙے نال ہوواں۔ میں بھائی رمضان بھٹہ مرحوم تے اوندی زوجہ دی برسی تے ایہے وصیتاں پڑھݨا چاہنا۔ تہاݙا ذہن میݙے پاسے ہووے۔ حضور کریم رو پن، آپ فرمیندن، پہلی وصیت اے ہے، توبوا الی اللہ، ہر ویلے توبہ کریندا رہویں، اپݨی زبان تے غیبت چغل خوری نہ گھن آویں، کہیں ویلے سبحان اللہ دا ذکر کریں، کہیں ویلے الحمدللہ دا ذکر کریں، کہیں ویلے استغفر اللہ دا ذکر کریں، کہیں ویلے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دا ذکر کریں۔ یا رسول اللہ، میں ہمیشہ ذکر کریساں، ݙوجھا کیا کراں؟ میݙا نبی فرمیندے، افشوا السلام، ݙوجھی وصیت میں اے کریندا پیاں، جیڑھے ویلے میݙے کہیں امتی کوں ملیں، اوکوں سلام ضرور کریں چا۔ افشوا السلام، سلام وچ پہل کریں۔ آقا، ایندا کیا بݨسی؟ فرمایا، تیݙیاں نیکیاں ودھ ویسن۔ اڄ کئی بھٹے صاحبان ٻیٹھے وے، ہک ٻئے نال الیندے ہی کائنی وے۔ بھرا بھرا کوں ݙیکھ کے منہ ٻئے پاسے پھیر ویندے۔ رحمت للعالمین کوں کیڑھا منہ ݙکھیسوں؟ جیکوں ݙیکھوں اوہو ہائپر تھیا ودے، جھلیندا نی، منہ وچوں بھا کڈھیندے، اکھ وچ اکھ رتی لال چا کریندے۔ خبردار! منہ تے مٹی آ ویسی، ڄل تیکوں حسن پروانہ قبرستان توں گھن کے رنگین پور دے قبرستان تک بندے ݙکھالاں، جیڑھے منہ تے مٹی نہ سٹیندے ہن، اڄ مٹیاں آ ڳن، لوگ قبریں تے آوݨ ہی بھل ڳئے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ݙوجھی وصیت، جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، دل نال سݨو، ول پتہ نہیں ملوں نہ ملوں۔ فرمایا، افشوا السلام، سلام وچ پہل کریں وے انسا، تاکہ تیݙیاں نیکیاں ودھدیاں رہ ونڄن۔ خادم بھرا، اڄ مولوی مولوی نال سلام نہیں کریندا، سپیکر تے ٻہہ کے بھاشن ݙیندن وݙے وݙے تے تلے نل بٹا نل ہن۔ اللہ آپ سلام کریندے، اللہ سلام کریندے، اللہ کنے سپر کون ہے؟ اللہ کنے وݙا مالک خالق کون ہے؟ آکھسو کتھاں ہے؟ میں پڑھدا۔ پہلا سلام، سلام علی نوح فی العالمین۔ ݙوجھا سلام، سلام علی ابراہیم۔ تریجھا سلام، سلام علی موسیٰ و ہارون۔ چوتھا سلام، وسلام علی المرسلین۔ پنجواں سلام، سلام علی الیاسین۔ چھیواں سلام، سلام ہی حتی مطلع الفجر۔ ہائے، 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 ہتھ بلند کر کے نعرۂ رسالت۔ یا رسول اللہ، یا حبیب اللہ۔ بادشاہ، اپݨی خاطر میکوں خراب کر ݙے۔ آکھو سبحان اللہ۔ کتھاں میں پرواز کرینداں، ول روک ݙیندے وے۔ میں کیا آہدا پیاں؟ پہلی وصیت ذکر اذکار کریں، ݙوجھی وصیت ہے سلام کریں۔ سر میں تہاکوں سدھی ڳالھ کرینداں، بیٹا ذرا ہاتھ ملانا، کیا نام ہے آپ کا؟ مغیث سعیدی میکوں ہتھ ملائے۔ میݙا نبی فرمیندے، ہک امتی ݙوجھے کوں ہتھ ݙتے تے میں پچھے، مغیث پتر کیا حال ہے؟ ایں آکھے، مخدوم صاحب میں ٹھیک ہاں۔ میں آکھے، گھر ٹھیک ہے؟ ایں آکھے، جی ٹھیک ہے۔ ایں ول میکوں آکھے، تیݙے ٻال ٻچے ٹھیک ہن مولوی صاحب؟ تیݙا سفر ٹھیک ہے؟ میݙا نبی فرمیندے، جیڑھے ویلے تساں ہک ٻئے نال ہتھ ملائے، ݙکھ نہ ݙیوائے۔ جملہ میں پڑھدا پیاں، حضور دا فرمان ہے، تلے نہ سٹائے۔ میݙا نبی فرمیندے، جیلے ݙو امتی آپت وچ سلام کریندن تے ہتھ ہلیندن، پہلی ڳالھ تاں ہے کہ میں انہیں کوں ݙیکھ کے مدینے وچوں ایویں خوش تھینداں جیویں ہک پیو اپݨے ݙوہیں پتریں کوں مل کے ݙیکھ کے خوش تھی ویندا ہے۔ ماشاءاللہ۔ اللہ اکبر۔ اور ݙوجھی فضیلت ݙسیندا پیاں، زمین تے نہ سٹے۔ فرمایا، جیڑھے ویلے تساں ہتھ ہلائی رکھدے وے نا، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے، سݨا کیویں گزردی پئی ہے؟ سوہݨا فرمیندے، تہاݙے ہتھ نہیں ہلدے، بلکہ جیویں خزاں دے موسم وچ ہوا چلے، درخت توں پتر تلے ڈھاندن، تساں ݙوہیں دے جسم وچوں گناہ وی ایویں تلے ڈھاندے ہن۔ ماشاءاللہ۔ شاباش، سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ بامعنی گفتگو ہووے نا، انہیں دے والد دی برسی ہے، انہیں دی ماں دا چہلم ہے، اساں نہیں مرنا۔ سوہݨا نبی فرمیندے، ݙوجھی میݙی وصیت ہے، افشوا السلام، سلام وچ پہل کریں تاکہ تیݙیاں نیکیاں ودھ ونڄن۔ یا رسول اللہ، تریجھی وصیت کیڑھی ہے؟ آقا فرمیندے، انسا، جیڑھے ویلے گھر ونڄیں، منہ وی چنڳا گھن ونڄیں تے گھر وچ وی سلام کریں۔ سر سݨدے پئے وے، کیا فرمان ہے میݙے نبی دا؟ دکاندارو، 8 وڄے ویندے وے، گھر کاوڑے ویندے وے، دھی انج پریشان، پتر انج پریشان، کیا تھی پیا؟ اگر توں ݙینہہ کوں دکان تے ٻیٹھیں تاں مرد نہیں وی، تیݙے ذمے نہیں ٻالیں دا رزق، ول کاوڑیا کیوں ہے نہیں؟ منہ کیوں بݨے نہیں؟ توں انہیں دا رازق نہیں وی، رازق اللہ ہے۔ اگر اللہ کالی کویلی کوں کالے پہاڑ یتیمیں کوں پلدا ݙٹھے، سوہݨا نبی خود درِ یتیم ہا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، مہربانی، مہربانی۔ نعرۂ حیدری۔ مہربانی، مہربانی۔ یا رسول اللہ، یا رسول اللہ، اے تقریر تہاکوں پوری زندگی فائدہ ݙیسی، ایندے اتے عمل کرائے۔ جیڑھا شوگر دا مریض ہووے، اوکوں ڈاکٹر پوری زندگی واسطے دوائیاں ڈائگنوز کر ݙیندے، بھئی اے نہ چھوڑیں۔ سائیں مہربانی فرمائے، تہاکوں بھرا رمضان بھٹہ صاحب دا واسطہ ہے، اے تقریر تے عمل کرائے۔ ہن پنجتن دے ناں تے پنج لائناں، لیکن ایندے نال زندگی وی سوہݨی تھی ویسی، آخرت وی سوہݨی تھی ویسی۔ سوہݨا فرمیندے، جب آپ گھر جائیں نا، تو نوری نتھ بݨ کے نہ جائیں، مولا جٹ بݨ کے نہ جائیں، ٻتھاڑ بݨا کے نہ ونڄو، مسکراندے ونڄو۔ جیڑھے ویلے تساں اپݨی آل اولاد کوں سلام کریسو، یا رسول اللہ کیا تھیسی؟ فرمایا، تہاݙے گھر وچ ہمیشہ خیر ہی خیر ہوسے۔ سبحان اللہ۔ جی، جی بیٹا، جی بیٹا، جی بیٹا۔ اڄ رواج بݨ ڳئے، جیڑھے ویلے ویندے وے کمرے اپݨے وچ پہہ ویندے وے، موبائل وچ سر چا ݙیندے وے۔ کیا بات۔ جیڑھے پتر واسطے کمانے، 5 منٹ اوندے نال ٻہہ تاں سہی نا۔ جس بیٹی کے لیے تو 10 لاکھ کا جہیز بناتا ہے، اسے کم از کم 10 منٹ دے تو سہی نا۔ رات کو 10 بجے جاتا ہے، کمرے میں بڑ جاتا ہے، تجھے دودھ ملے وہیں، روٹی ملے وہیں، اتھائیں موبائل چاتا تے نہ تیکوں نماز دا ہوش، نہ تیکوں قرآن دا ہوش۔ ول دکان نہ چلے تاں مولوی صاحب تعویذ ہن، ول تعویذ ہن، ول جادو ہن۔ سب توں وݙا تعویذ تاں توں ہئیں، جادو تاں توں ہئیں۔ گھر آلے نال ٻاہویں، ٻال دعا کرن تاں رب تیݙے اتے کرم نوازی فرماوے۔ سبحان اللہ۔ ساݙے کنے تاں اے تقریراں تھیندین نا، سائیں کرنے چنڳا لڳوں تاں ٹھیک ہے، ورنہ تہاکوں آکھیا نہیں سے ساکوں سݙی آؤ۔ تہاکوں گاہک ڈھیر ہن تاں اساں وی طوطے ہی سے، نبی دا باغ ہی ٻہوں زیادہ ہے۔ ہاں، سبحان اللہ، جے رب ناتیاں دھوتیاں ملدا تاں ملدا ڈڈواں مچھیاں نوں، جے رب راتیں جاڳیاں ملدا تاں ملدا کال کڑچھیاں نوں۔ کیا بات ہے! جے رب ناتیاں دھوتیاں ملدا تاں ملدا ڈڈواں مچھیاں نوں، جے رب لمے قداں ملدا تاں ملدا ݙانداں خسیاں نوں۔ انہاں نوں رب ملدا ناہی باہو، رب ملدا دل دیاں سچیاں نوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، جلدی، جلدی، شوکت، جلدی۔ نعرۂ حیدری۔ شاباش، شاباش۔ گھر ونڄے تاں سلام کیتا کر، ڳلی محلے برادری وچ ٻیٹھے تاں سلام کیتا کر، اپݨی زبان تے توبہ استغفار دے جملے ہر ویلے جاری رکھے کر۔ میں صدقے تھی ونڄاں۔ ہݨ مثال دے طور تے تساں اپݨی زبان دے اتے ہک جملہ جاری کر ݙیو، ݙکار نکلے تاں آکھو الحمدللہ۔ عادت بݨاؤ چا، عادت بݨاؤ چا۔ تساں 1 سیکنڈ، 30 سیکنڈ توجہ کریسو، میݙا ہاں ٹھر ویسی۔ میں سفر کرنے دعا کرے لڳدا۔ سر عادتاں، انما الاعمال بالخواتیم او کما قال علیہ السلام۔ آقا فرمیندن، اعمال دا دار و مدار خاتمے تے ہے۔ میں ݙٹھے جعفر قریشی، سود خور 8 ݙونے 16 آہدے مردے۔ گھٹ تولݨ آلا آہدے میں کلمہ کیویں پڑھاں، میݙی تاں ڳچی وچ او ترازو دا کنڈا پھسیا کھڑے، میں کیویں کلمہ پڑھاں؟ لیکن جیندا عادت ہئی، ݙکار مریندا ہا تے اے نہ آہدا سیون اپ چنڳی ہے، ٹکر ٹھیک ہے، بلکہ آہدا الحمدللہ۔ اور مردے ویلے وی منہ وچوں ݙکار ہی نکلدے۔ اگر او عادت ہوسی نا تے موت دا ݙکار آیا تے تیݙے منہ وچوں نکلیا الحمدللہ، مصطفیٰ وی راضی تھی ویسی، خدا وی راضی تھی ویسی۔ یا رسول اللہ، تیݙی امت دی خیر ہووے، ساکوں اللہ توفیق ݙیوے، اساں ایہو جہی گفتگو کیتی رکھوں۔ یا رسول اللہ، کیا کراں؟ فرمایا، گھر ونڄیں تاں سلام کریں تاکہ تیݙے گھر دی خیریت ہووے۔ آقا، چوتھی وصیت کیڑھی ہے؟ سݨاواں؟ منت کرو میݙی۔ نہ، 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 کوئی وݙے بھٹہ صاحب دا رکا چاؤ، ورنہ میں ویندا پیاں۔ او جیڑھے کھڑے وے، تساں سبحان اللہ آکھو، سبحان اللہ نہیں وی آہدے، کھلو تاں سہی، موبائل قابو کیتی کھڑے وے، مولوی قابو کرو۔ یا رسول رسول اللہ، یا حبیب اللہ، چوتھی وصیت کیڑھی ہے؟ ہائے، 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 ہائے۔ سوہݨا فرمیندے، انس بن مالک، اگر چاہتا ہے کہ تو اللہ کا ولی بنے تو پھر تہجد بھی کبھی کبھی پڑھ لینا۔ ہائے ہائے، تہجد وی پڑھ گھنیں، جوانی رڄ ماݨو، کݙہیں کݙہیں عشاء دی نماز روزانہ پڑھو، تہجد وی چلو ٻیا کجھ نہیں، کݙہیں ناغہ تھی ونڄے خیر ہے۔ اگر چاہندے وے ساکوں ولییں the list which اللہ لکھ چھوڑے، تاں ول منت لاؤ، کݙہیں کݙہیں تہجد پڑھو چا، چار رکعتاں توں گھن کے 12 رکعتاں تک، ݙو ݙو رکعتاں دا سلام کر کے تہجد چا پڑھو۔ نبی فرمیندن، اللہ تیکوں ولییں دی صف وچ شامل کریسی چا۔ ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ ہائے ہائے، سبحان اللہ۔ سمجھ آندی پئی ہے سرکار؟ سٹیج سیکرٹری، میں ٹھیک ٻیٹھا پڑھداں مغیث؟ ٹھیک ٻیٹھا پڑھداں؟ میں چار وصیتاں پڑھی ٻیٹھاں۔ یا رسول اللہ، یا حبیب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ٻئی وصیت کیڑھی ہے؟ ٻئی وصیت کیڑھی ہے؟ میرا نبی فرمیندے، انس، ہک ٻیا کم کریں۔ سئیں کیڑھا؟ فرمایا، اگر چاہنئیں تیݙی عمر زیادہ ہووے، ہمیشہ وضو وچ رہویں، میں وی راضی، میݙا خدا وی راضی تھی ویسی۔ سمجھ آندی پئی ہے میݙے بھراوو؟ ہمیشہ وضو وچ رہوو۔ یا رسول اللہ، ایندا کیا تھیسی؟ فرمایا، تیݙی عمر دراز ہوسی۔ تے جیڑھا بندہ ہر ویلے فیس بک وچ سر ݙتی ٻیٹھے، اوندا وضو کتھاں رہسی؟ میکوں ݙساؤ تاں سہی۔ جیڑھا غیبت ٻیٹھا کریندے، چغل خوری ٻیٹھا کریندے، جیڑھے ویلے وی دکاندار مزدوری وے، میݙے بھراوو، ہمیشہ وضو وچ رہوو۔ اے وضو صرف میرے نبی دا طریقہ نہیں، 1.25 لکھ نبییں دا طریقہ ہے جیڑھا ہمیشہ وضو وچ رہے۔ سبحان اللہ۔ وضو وچ رہسیں، عمر ودھ ویسی آ۔ سلام کریسیں، عزت ودھ ویسی آ۔ گھر وچ سلام کریسیں، ہمیشہ خیر ہی خیر ہوسی آ۔ تہجد پڑھسیں، ولی بݨسیں۔ انس آہدے، آقا، ٻئی وصیت کیڑھی ہے؟ حضور دے اکھاں وچوں ہنجوں آ ڳئن۔ اتھائیں آیت اتری ہے، ݙو آیتاں۔ فرمایا، وذکر فإن الذکریٰ تنفع المؤمنین۔ اے میݙا محمد، انہیں کوں وصیت کر، تیݙی وصیت ہی انہیں کوں منافع ݙیسی۔ ہائے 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 ہائے، سبحان اللہ۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اے محبوب، جنیں تے انسانیں کوں میں پیدا کیتے عبادت واسطے۔ اے ݙو آیتاں اترین، میݙے نبی دے اکھاں وچوں ہنجوں جاری تھی ڳئن۔ انس بن مالک آہدے، سوہݨا، ٻئی وصیت کیڑھی ہے؟ میݙا نبی فرمیندے، اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، غوثیہ۔ سوہݨا فرمیندے، من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا۔ میݙی ٻئی وصیت ای، میݙے خاندان دے چھوٹیں دی عزت کریں، میݙے خاندان دے چھوٹے ٻالیں دی عزت کریں، ولم یوقر کبیرنا، جیڑھے میݙے خاندان دے وݙے ہوون، انہاں دا اکرام کریں۔ یا رسول اللہ، ایندے نال کیا تھیسی؟ فرمایا، ایندے نال اے فائدہ تھیسی، حشر دے میدان اچ توں میݙے نال ہوسیں۔ اللہ اکبر، شوکت سمجھ آئی ہے؟ فرمایا، پنجویں وصیت جیڑھی زہرا دے بابے کیتی ہے، فرمایا، جیڑھے میݙے خاندان دے چھوٹے ہن، انہاں تے رحم کریں، جیڑھے وݙے ہن، انہاں دی عزت کریں، جیڑھے میݙے خاندان دے چھوٹے ہن، انہاں تے، شاباش، رحم کریں، جیڑھے وݙے ہن، انہاں دی عزت کریں۔ ایندا فائدہ کیا تھیسی؟ فرمایا، توں قیامت والے ݙینہوار میݙے نال ہوسیں۔ میں ایں مجمع وچ پنج لائناں پڑھی ٻیٹھاں، میں پنجویں لائن ولا پیا پڑھداں۔ من لم یرحم صغیرنا، جیڑھے ساݙے چھوٹے ہن انہاں تے رحم کریں، ولم یوقر کبیرنا، جیڑھے وݙے ہن انہاں دی توقیر کریں۔ پا گریبان اچ جھاتی۔ اے مہینہ ہئی ذی الحج دا، ایندے وچ توں 10 ذی الحج کوں دنبہ کوہیسیں۔ اڳلا ہئی 10 محرم دا، اے ہئی دنبے دا مہینہ۔ اڳلا ہئی نبی دے کنبے دا مہینہ۔ اے ہئی ݙاݙے خلیل اللہ دا مہینہ۔ اڳلا ہئی نواسے حسین علیہ السلام دا مہینہ۔ اگر تساں اجازت ݙیو، میݙا دل ہے کہ میں 15 یا 20 منٹ یا کجھ نہیں تاں حضور دی آل دا ذکر کراں۔ راضی تھیسو سرکار کوں؟ جتھاں نبی دی آل دا ذکر تھیوے، اتھاں اللہ دیاں رحمتاں وسدن۔ باقی بھٹہ صاحبان، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تیݙے والدین دی بخشش فرماوے، اللہ تیݙی محنت قبول کرے۔ یاد رکھائے، اساں سنی ہیں، صدیق اکبر ساݙی جان ہے، عمر پاک ساݙی شان ہے، اور عثمان سئیں ساݙی آن ہے، علی ساݙا ایمان ہے۔ ہݨ بھاویں بھنڈ تے بھاویں ناراض تھی، یزید پکا بے ایمان ہے تے حسین جنت دا سلطان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی مہربانی سائیں، مہربانی۔ میں پچھلے ݙینہوار ݙو لائناں پڑھیاں، میݙا دل ہے میں پڑھاں چا، کݙہیں اے نہ ہووے ول ناراض تھی ونڄن بھٹہ صاحبان۔ اے لائناں ہن پئیاں کمال دیاں، پتہ نہیں تہاکوں چنڳیاں لڳدیاں ہن کہ کائنا، میں پڑھدا ضرور ہاں۔ پڑھاں چا سائیں؟ ڄاݨدے ہیں منکر نجس تیݙے ارادے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ مغیث، ڄاݨدے ہیں منکر نجس تیݙے ارادے، حسین زندہ باد، حسین زندہ باد۔ مٹ ڳئے مٹا نہ سڳے شمر تے زیاد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ سارے پڑھو جیڑھے کھڑے وے، تہاݙا وی کوئی حسین نال رشتہ ہووے تاں پڑھو میݙے نال، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ نماز وچ حسین ہے، اذان وچ حسین ہے، نماز وچ حسین ہے، اذان وچ حسین ہے، رکوع دے وچ، سجود وچ، قرآن وچ حسین ہے، قرآن وچ حسین ہے۔ مخالفت کرے جیڑھا، مخالفت کرے جیڑھا، ابلیس دی اولاد، حسین زندہ باد، حسین شاباش۔ جیڑھے پچھاں کھڑ کے ہتھ چا کے پڑھدے کھڑے وے، حسین راضی ہووے، رات سمو تہاکوں حسین زیارت کراوے، آکھے میݙے ذکر اچ ٻول پیا ہاویں، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اے شعر میں تہاݙے بابا دی روح کوں راضی کرݨ واسطے پڑھدا پیاں۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا، علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ علی کالے کپڑے والا، علی دی دھی دین دا بول بالا کر ݙتا، علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ یزیدیت دا حشر تئیں منہ کالا کر ݙتا، منہ کالا کر ݙتا۔ زینب دا اے طریقہ دین کوں ہو یاد، حسین زندہ باد، حسین۔ اللہ سائیاں، اے سارا مجمع توں انہیں دی حاضری قبول فرما۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ اے تہاݙی اماں سائیں دی روح کوں راضی کرݨ واسطے شعر ہے۔ علی دی دھی دا حوصلہ ظلم کوں تروڑ ڳئی۔ سبحان اللہ۔ علی دی دھی دا حوصلہ ظلم کوں تروڑ ڳئی۔ زیاد کوں مار ݙتا، شمر کوں تروڑ ڳئی، شمر کوں تروڑ ڳئی۔ بتول زادی کیتا ہے نویکلا جہاد۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا۔ آقا فرمیندن، جیڑھا میری آل دے چھوٹے نال رحم نہ کرے، وݙے نال، وݙے دی توقیر نہ کرے، او ساݙے وچوں ہے ہی کائنا۔ ہیں واسطے میں ہݨ کتھوں تہاکوں لائن سݨاواں۔ ہک موت لتھی اسمان وچوں، آ لتھی حسین دے ویہڑے۔ سڑک دی محفل اے، روڈ دا مجمع اے۔ جیڑھے ویندے ویندے رک ڳئے وے، زینب دا ویر راضی ہوئے۔ دکاناں بند کر کے گھر نوے ڳئے، بتول دے ٻچڑے دے ذکر اچ ٻہہ ڳئے وے۔ حسین بادشاہ تہاکوں خالی نہ بھیڄے۔ ہک موت لتھی اسمان وچوں، آ لتھی حسین دے ویہڑے۔ حسین نے پچھیا، موت کنوں توں کم کریندی ایں کیہڑے؟ موت نے ول جواب ݙتا، میں سنڄ کریندی آں ویہڑے، میں اوں سخی دے در تے آئی آں جیڑھا ٻچڑے ݙیسی۔ جیڑھے روندے ٻیٹھے، تیݙا ابا ٹر ڳئے، تیݙی اماں ٹر ڳئی ہے، تساں ݙوہیں بھرا رل کے ٻہہ کے یاد کریندے ہوسو، تہاݙے ݙو ٹر ڳئن، اڄ سارے چاچے، مامے، نانے، ݙاݙے آئے ٻیٹھن، تہاݙے یار دوست آئے ٻیٹھن۔ قرآن تے میݙا ہتھ ہے، میں اوں سئیݨ زینب کوں پڑھی ٻیٹھاں، جیندے نو بھراواں دیاں لاشاں سامݨے ہن۔ جوڑی پتراں دی ذبح تھئی پئی ہے، اصغر جھیاں بھتریجا ڳل وچ تیر کھا کے قبر اچ چلیا ڳئے، اکبر جھیاں سینے وچ برچھی دا پھل کھا کے چلیا ڳئے۔ علی دی دھی خیمے وچ ٻہہ کے آہدی ہے، اللہ جیویں توں راضی، علی دی دھی اونویں راضی۔ جیڑھے روندے ٻیٹھے وے، میݙی دعا ہے، شالا کݙاہیں کہیں غم وچ نہ رووو، ایہا محبت ہووے۔ من مات علی حب آل محمد مات مؤمنا۔ او میݙے امتیو، میݙی آل دی محبت کرائے تاکہ مومن تھی کے مرو۔ من مات علی حب آل محمد مات شہیدا۔ میݙی آل نال پیار کرائے تاکہ اللہ تہاکوں شہادت دا درجہ ݙیوے۔ من مات علی حب آل محمد مات مغفورا۔ میݙی آل نال پیار کرائے تاکہ اللہ بغیر حساب دے تہاکوں جنت چا ݙیوے۔ من مات علی حب آل محمد اہل سنت و جماعہ۔ میݙی آل نال پیار کرائے تاکہ تساں میݙے صحابہ دے طریقے تے قائم رہو۔ واہ وو سنیاں، تیݙے مقدریں کوں سلام ہے۔ چار لائناں میں پڑھن، توں رووݨ پئے ڳئیں۔ آکھو جعفر قریشی، حسین دے گھر جو موت آئی ہے، ساکوں پتہ ہے، تیݙے بابے دے دروازے تے کوئی آوے ہا، او خالی نہ ولیندا ہا۔ تیݙی اماں روزے وچ ہووے ہا تاں افطاری دا سامان چا ݙیندی ہئی۔ تیݙے ویہڑے وچ جو موت آئی ہے، تیں خالی تاں نہیں ولایا۔ خادم حسین بھرا، حسین نے ول جواب ݙتا، میں ٻچڑا ہاں پاک علی دا۔ شاباش، شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ حسین نے ول جواب ݙتا، میں ٻچڑا ہاں پاک علی دا۔ او توں منگدی ڄل، میں ݙیندا ڄلاں، اے تر ہئی سخی ابن سخی دا۔ اساں اڄ توݨی کہیں کوں نہیں خالی بھیڄا، اے فیصلہ ہئی اولاد نبی دا۔ میں پتر بھرا او ٻچڑے ݙیساں، اے حصہ ہئی زندگی دا۔ تساں تائید فرمائی اے، اے کون ہے؟ جتنا ٻیٹھے وے تھے، جتنا ٻیٹھے وے، میݙی دعا ہے، شالا تہاݙے ٻچڑے جیون، تہاݙے دھیریں دے پردے ہوون۔ میکوں ہک ڳالھ ݙساؤ، ڈاکٹر کنے ایویں ٻال کوں چا ای ونڄو نا، تے ڈاکٹر آکھے، جعفر صاحب، تہاݙے ٻال کوں ٹیکہ لڳسی۔ ول میں آکھساں، سئیں، کوئی شربت نال کم نہ تھیسی؟ کائنا۔ سئیں، کوئی گولی شولی؟ کوئی نہ۔ سئیں، ولا ٹیکہ لیندے وے؟ جی ہا سئیں۔ ول او تسلی نال آکھسی، مولوی صاحب، نہ گھبرا، میں ٹیکہ چھوٹا لیساں۔ میں ول وی آکھاں، سئیں، میں ݙیکھ نی سڳدا۔ او آکھسی، میں زائلوکین ٹچ وی کرینداں۔ سئیں، ول خیال کرائے، تہاݙا ہتھ سخت نہ ہووے۔ جیڑھے روندے ٻیٹھے وے، میں تہاݙی ڳالھ ٻیٹھا کرینداں۔ خادم بھرا، ول میں آکھساں، ذرا تیݙا ہتھ سخت تاں کائنی، خیال کریں، میݙا ٻال 9 مہینے دا ہے۔ ولا او ٻال دی ٻنڈڑی وچ ٹیکہ لیسی، تاں ول میں مچھاں ہنجواں نال بھر کھڑساں۔ ارمان اے ہوئے، آیا ٻیٹھیں تے سمجھا ہی نہیں وی، تپدے ݙوپہر ہن۔ لڳے رہو، لڳے رہو، تہاݙی خیر ہے۔ تپدے ݙوپہر ہن، تپدے ݙوپہر ہن۔ حسین دا ہتھ رحل بݨ ڳئے، اوں رحل تے 6 مہینے دا علی اصغر ہے۔ اوئے آؤ، اوئے ملتان آلیو، میں ہی سورج کنڈ روڈ تے آں، آؤ میݙے ہتھ تے ٻال چا رکھو، جیڑھے گھر آکھو میں دروازہ کھڑکیناں۔ پاݨی منگساں کھیر ملسی، بھاویں گھر دیوبندی صاحب دا ہے، بھاویں اہل حدیث دا ہے، میرا ٻچہ بھاویں گھر کہیں دا وی ہے، اتھن ٻال ہر کہیں دے سانجھے ہوندن۔ اوئے ارمان لڳدے، حسین ساقیٔ کوثر دا نواسہ ہے، 6 مہینے دا ٻال چاتی کھڑے۔ آہدے قرآن چا آئیں؟ آپ فرمیندن، میں قرآن نہیں چا آیا، میں تاں قاری قرآن چا آیا۔ اللہ، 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 سبحان اللہ۔ عمران سارے کوں ریکارڈ کر، میرا ٻچہ توں تاں ٻہوے نہیں، اللہ رنگ لاوی۔ میں آہدا کیا پیاں، حسین ایویں علی اصغر کوں چاتے، جیڑھے ویلے اصغر کوں چا کے انہاں آکھے، چلو ݙکھا تاں سہی اے کون ہے؟ مویس حسین ایویں علی اصغر دے چہرے توں کپڑا لہائے۔ تیݙی آہ نکلی، اللہ راضی ہووی۔ جیڑھے ویلے کپڑا لتھے، اصغر دے لب ایویں ہن جیویں گلاب دا پھل سجا ہویا ہووے۔ چاہیدا ہا پاݨی پلاون ہا، انہاں تیر مارے، میں منہ وچوں ٻول ݙتے، تساں سݨ گھدے۔ حسین دے اصغر کوں تیر لڳے، ترائے ݙیہاڑے دا پیاسا ہا علی اصغر۔ بھٹہ صاحبان، أذبحك أذن إلى الأذن، سڄے پاسوں تیر لڳے، کھٻے پاسوں نکلیا کھڑا ہا۔ حسین ایویں اصغر کوں چا کے تیر کڈھݨ پئین۔ ہݨ جیڑھے کھڑے وے، اے جملے تہاݙی حیاتی واسطے پیا پڑھداں، جند جیوو۔ ایویں جو تیر کڈھݨ پئین، اصغر تاں نہیں ہلیا، زمین کربلا کمبݨ پئے ڳئی ہے۔ جیڑھے زمین کمبی ہے، حسین آہدا کمبدی کیوں ہے؟ تئیں آکھیا ہا میں تقدیر ہاں۔ میں آکھیا نہ گھبرا، 10 محرم تھیوݨ ݙے، میں شبیر ہاں۔ تئیں آکھیا ٹر ونڄ، میݙے وچ طوفان ہے۔ میں آکھیا ہا نہ گھبرا، میݙے کول اکبر جوان ہے۔ او توں کربل ہئیں، میں سید ہاں، میں کر جاندا پرواز، میݙا اجڑݨ وسݨ خالق دے ہک راز وچوں کوئی راز اے۔ او میں پاک نبی دا نواسہ ہاں، میکوں اپݨے قول تے ناز اے۔ میکوں ݙیکھ کے ملک الموت نعرہ لیسی، او حسین زندہ باد۔ راضی ہیوے سرکار، کوئی نہ۔